نہیں ہیگی۔ والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا۔ ایں آیت کریمہ کنے ہݨ او خواتین دی عدت کوں بیان کیتا ویندا ہے جنہاں شوہر فوت تھی ونڄن۔ جس خاتون دا شوہر فوت تھی ونڄے، اوندی عدت کیا ہے، اے وی اللہ تبارک و تعالیٰ نے بیان فرمایا۔ فرمایا کہ والذین یتوفون منکم، تہاݙے وچ او لوگ جڑے فوت تھی ونڄن، ویذرون ازواجا، اپݨی بیویاں چھوڑ ونڄن، یعنی آپ فوت تھی ڳئے، صاحب تے بیوی فوت نہیں تھئی، بیوی زندہ ہیگی۔ یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا، تو اوں عورت دی جڑی عدت ہیگی نا، او عدت 4 مہینے 10 ݙیہاڑاں۔ 4 مہینے 10 ݙیہاڑاں اس خاتون دی عدت ہیگی۔ لہذا شوہر دے فوت ہووݨ دے بعد اے عدت ضروری ہیگی، اے رب دا حکم ہیگا۔ ایندا مطلب اے نہیں ہیگا کہ جیویں اعتکاف وچ ٻہیندے خواتین پردے وچ رہ ونڄن، ٻہہ تھی کہیں نال ملن نہ جلن نہ، ایسا نہیں ہیگا۔ عدت دا مطلب کیا ہوندے؟ بعض دفعہ ایسا ہوندے کہ فوتگی تھئی، فوتگی تھیوݨ دے بعد اس جنازہ ٻاہر ویندے تو اوکوں خاتون کوں گھر دے ٻاہروں چکر لویندے۔ آ بھئی ہک چکر لئیے توں ٻاہروں، تو لہذا بغیر ضرورت ہے، بغیر ضرورت ہے، بغیر کسی وجہ دے او نافرمانی پیا کرن، اوندے مرݨ دے فوراً بعد ہتھ نال کرن۔ ݙو چار ہفتے نال رل ڳیاں، انہاں نے اے کروایا، حالانکہ اے کوئی طریقہ کار نہیں ہے اس چیز دا۔ عدت دا مطلب اے ہوندے کہ او خاتون بغیر، ویسے تاں خواتین واسطے حکم تاں ایہو ہے نا کہ خواتین گھر چ رہن، گھر دے معاملات ݙیکھ بھال کرن، ضرورتیں پورے کرن، لیکن مجبوری ہووے، عذر ہووے، او گھر توں ٻاہر وی ونڄ سڳدے، گاہک اپݨے، گاہک اپݨے، کوئی ضروری ہے گھر کوئی نہیں، کوئی سودا سلف گھنݨ ہے، سبزی سبزی گھنݨی ہے کہ کوئی بندہ نہیں ہے، مجبوری ہے کہ گھن سڳدی ہے، ونڄ سڳدی ہے۔ تو لہذا جیویں عام خواتین واسطے حکم ہے، انہیں واسطے خصوصی طور تے حکم ہے بغیر ضرورت دے گھر توں ٻاہر نہ ونڄن، گھر دے اندر رہون۔ ٻیا اے 4 مہینہ 10 ݙیہاڑاں دے اندر اے خواتین جو عدت وچ ہن، اے خواتین سنگار میک اپ نہیں کرنا، سنگار میک اپ نہیں کرنا۔ بس اے مطلب ہوندے کہ 4 مہینے 10 ݙیہاڑاں او جیویں بندہ فوت تھیندے، بندہ فوت تھیندے تو او ابتدائی ݙیہاڑاں، ݙو ݙیہاڑاں یا ترائے ݙیہاڑاں کوئی بندہ میک اپ کریندے؟ نہیں کریندے نا، جیویں ودے ہوندے ٹھیک ہے، چلو صحیح۔ تریجھی وار ونڄ کے جناب او کپڑے چینج وی کرن تے دھو وی گھندن، وگرنہ پہلی وار وی اوویں کپڑے، اوہے جے کپڑے ہوندن لباس تے، ݙوجھی وار وی ہوندے، اے ہوندے یعنی کہ سوگ دی علامت ہیگی۔ تو لہذا اے خواتین دی 4 مہینے 10 ݙیہاڑاں اے انہاں دی سوگ ہوندی۔ اے سوگ دے ݙیہاڑاں ہوندن، لہذا ایندے اندر او خواتین میک اپ کرݨ کنے، سرخی پاؤڈر کرݨ کنے پرہیز کریسن۔ 4 مہینے 10 ݙیہاڑاں، صرف اتنی عدت ہے خواتین دی، اس خاتون دی جس خاتون دا شوہر فوت تھی ڳئے۔ اچھا، ایندے اندر اے وی ہے کہ ہک خاتون دا نکاح تھی ڳئے، خاتون دا نکاح تھی ڳئے، لیکن حالی رخصتی نہیں تھئی، نکاح تھئے، رخصتی نہیں تھئی، حالی گھر جائے، حادثہ تھئے، او بندہ فوت تھی ڳئے۔ او بندہ فوت تھی ڳئے، ہݨ عورت اپݨے گھر چ نکاح تھی ڳئے، اس خاتون دے اتے وی عدت ضروری ہے۔ عدت وفات او وی گزریسی، عدت وفات گزریسی۔ ساݙا ہک دوست ہئی، ساݙے کٹھے پڑھدا رہے، بلکہ ساݙے ہک کلاس اڳوں ہئی، سینئر ہئی، مفتی کورس کرݨے پئے، ساݙے ہک سال اڳوں ہئی۔ عین شادی والی ݙیہاڑ، ہݨ گھر ویندا پئے، عین شادی والی ݙیہاڑ ایکسیڈنٹ تھئے، او بندہ فوت تھی ڳئے۔ تو لہذا زندگی تے تو کوئی بھروسہ، ہݨ پتہ نہیں اوندا پہلا نکاح تھی ڳیا ہے یا نہ تھیا ہے۔ اگر کوئی ایسا ماحول ہووے، پہلا نکاح تھی ڳیا ہووے، اس خاتون دے اتے وی عدت وفات ضروری ہے گا۔ البتہ او خواتین جنہاں دا نکاح تھی ڳئے، نکاح تھیوݨ دے بعد انہیں کوں یعنی رخصتی کائنی تھئی، صرف نکاح تھئے، رخصتی نہیں تھئی، رخصتی نہیں تھئی، صرف نکاح تھئے، نکاح تھیوݨ دے بعد ملاقات وی نہیں تھئی، ملاپ وی نہیں تھیا، رخصتی کائنی، صرف نکاح دی حد تک ہے گا۔ اوندے بعد کسی وجہ کر کے، کوئی وجہ ہووے، خاندانی وجہ ہووے، شرعی وجہ ہووے، کوئی وی وجہ ہو سکدی ہے، اس وجہ دے اندر طلاق تھی ڳئی ہے، نہیں تھی نا؟ منگنیاں نہیں ترٹدیاں، نکاح وی میں ترٹ وینا۔ نکاح اوندا خاتون دا، انہیں اوکوں طلاق تھی ڳئی ہے۔ ہݨ اوں خاتون کوں طلاق تھی ڳئی تے شادی توں پہلے طلاق تھی ڳئی، نکاح دے بعد اس خاتون دی عدت کائنی۔ عدت طلاق اس خاتون دی کائنی جیکوں رخصتی توں پہلے طلاق تھی ڳئی۔ آئی سمجھ؟ ہݨ اللہ تعالیٰ نے فرمایا کہ او لوگ جیڑھے اپݨی بیویاں چھوڑ ونڄن، فوت تھی ونڄن، انہاں دی بیوی دے اتے ضروری ہے کہ یتربصن بانفسہن اربعۃ اشہر و عشرا، 4 مہینے 10 ݙیہاڑاں اپݨے آپ کوں روکے رکھن۔ کس چیز کنے؟ نکاح کرݨ کنے۔ اللہ اکبر۔ فرمایا کہ فعدتہن غیر الحوامل، حاملہ خواتین نہ ہوون۔ اگر کوئی خاتون حاملہ ہے گی، حاملہ خاتون دی عدت وفات 4 مہینے 10 ݙیہاڑاں نہیں ہے گی، اس خاتون دی عدت وضع حمل ہے گا، ٻچہ پیدا تھیسی تاں اوندی عدت پوری تھیسی۔ ان یضعن حملہن۔ والامۃ علی النصف ذلک بالسنۃ۔ اگر کوئی لونڈی ہے گی، لونڈی دی عدت جیڑھی عدت طلاق ہے گی، او عدت طلاق ہووے یا عدت وفات ہووے، اور آزاد دی بنسبت آدھی ہوندی ہے گی، ادھی۔ اوندی ترے حیض، 3 مہینے ہوندی ہے، تے اوندی 1.5 مہینہ، 1.5 مہینہ، ادھا مہینہ تاں کہیں کھاتے تے نہیں ہوندا نا، لہذا 2 مہینے تھیسی۔ فاذا بلغن اجلہن ای انقضت مدۃ تربصہن، اگر او عدت جیڑھی انتظار دی عدت ہے گی، عدت ہے گی، او پوری تھی ونڄے، فلا جناح علیکم فیما فعلن فی انفسہن بالمعروف، تو لہذا او خواتین اگر اڳتے اپݨا نکاح کرݨا چاہون تاں تہاکوں روکݨ دی ضرورت کائنی۔ اگر خواتین جنہیں دے شوہر فوت تھی ڳئے ہن یا جو طلاق یافتہ ہن، عدت وفات یا عدت طلاق گزرݨ دے بعد اگر او اڳتے نکاح کرݨا چاہون تاں نکاح کر سڳدے ہن، تساں رکاوٹ نہ پاؤ۔ بالمعروف واللہ بما تعملون خبیر، اللہ رب العالمین کوں تہاݙے کرتوتاں دی، اعمال دی خبر ہے، جو کجھ وی تساں کریسو انہاں دی اللہ تعالیٰ کوں خبر ہے گی۔ عالم بباطنہ کظاہرہ، یعنی اللہ رب العالمین تہاݙے باطن کوں ایویں ݙیہدے جیویں تہاݙا ظاہر ہے گا۔ یعنی جیویں ساݙا ظاہری حساب ہے گا، اساں ظاہر کوں ݙیکھ سڳدے ہیں، لیکن اے ساکوں پتہ نہیں بندے دل دے اندر کیا وسوسے چلدے پئے ہن، کیا ڳالھیں چلدے پئے ہن۔ اے ساکوں خبر نہیں ہے گا۔ اساں ظاہر ݙیہدے، لیکن اللہ تعالیٰ دی ذات او ذات ہے جو انسان دے ظاہر کوں جیویں ظاہر ہے، جیویں ظاہر کوں ݙیہدی ہے، ایویں باطن کوں وی ایویں ݙیکھدی ہے۔ ولا جناح علیکم فیما عرضتم بہ من خطبۃ النساء، تہاݙے اتے کوئی گناہ نہیں ہے گا اگر تساں اشارتاً اگر خواتین کوں نکاح دا پیغام بھیجو۔ ݙیکھو، اساں مسلمان ہیں، ایک اصول ہے گا، اوں اصول دی روشنی دے اندر اساں زندگی بسر کرݨی ہے گی۔ نکاح کرݨا کوئی بری چیز نہیں ہے، کوئی معیوب کام نہیں ہے گا۔ تساں نکاح دا پیغام کہیں دے ذریعے بھجوا سڳدے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا خود پیغام آیا، خواتین وی بھیجن، لیکن ہر ایک معاشرے دے ایک اپݨے اپݨے اصول ہوندے ہن۔ سارے معاشرے دے اندر ایسا نہیں ہے گا، خواتین نہیں بھیجن، مرد بھیجن، لیکن اگر کسی جگہ دے اندر اے اصول ہے گا، طریقہ کار ہے گا، خواتین نکاح دا پیغام بھیجن تو کوئی مضائقہ نہیں ہے گا، کوئی عیب والی، معیوب والی ڳالھ۔